بندیاں کوں ہلاک کیتی کھڑی ہے۔ باقی خیر، میں وی ہلاک۔ چینل کوں لائک کرو، سبسکرائب کرو۔ اور کرو۔ سبسکرائب۔ نکی جئی سڑک ہے، گݙیاں دے نال نال اڄ ول گݙا ہی کھڑی ہے اتھاں، ہیں۔ گݙا نال ذریعہ گل۔ ہک منٹ میں تھی ڳیا نا استاد کنوں۔ چینل کوں لائک کرو، کمنٹ کرو، سبسکرائب کرو۔ سبسکرائب کرو۔ سبسکرائب کرو اور بیل آئیکن دے بٹن کوں وی دبا ݙیو۔ دبا ݙیو۔ باقی کالج ہیں ٹائم بند ہے، چیک کرو ایوری تھنگ، ہر چیز نہیں۔ ہیلو جی، تو گائز السلام علیکم، امید کریندا کہ سارے بھرا خیر خیریت نال ہوسو۔ اڄ دے سارے نویں چھوٹے جئے پیارے جئے خوبصورت جئے ولاگ دے وچ خوش آمدید۔ تاں ویور، اڄ دی زبردست جئی ویڈیو سٹارٹ کرݨ کنوں پہلے سارے چینل کر گھنو سبسکرائب، ول سٹارٹ کریندے اڄ دی پیاری جئی ویڈیو۔ اڄ تہاݙا بھرا ہک نیو لوکیشن، نیو جگہ تے موجود ہے۔ تاں اڄ تہاݙا بھرا کتھاں ویندا پئے؟ گݙی ہے بھئی، بندہ اندر ڳیا ودے تھوڑا جیہا کم کرݨ۔ تے اڄ اساں کیڑھی جاہ تے ویندے پیوں، تاں ہیں ساری ڳالھ دا پتہ تہاکوں ہیں ولاگ دے وچ لڳسی، تاں ولاگ دے نال جڑے رہسو۔ اڄ میں ولاگ اپݨے علاقے سٹارٹ نہیں کیتا، میں آکھیا کیوں تہاکوں بور کراں، تاں ہک سپیسیفک اچھی جئی جاہ تے آ تے میں ولاگ سٹارٹ کیتے۔ چیک کرو، پمپ دے اتے رکے سے تھوڑی دیر کیتے، تاں اڄ دا برانڈ ولاگ تھیوݨ والا ہے، تاں ولاگ دے نال جڑے رہسو، انشاءاللہ تہاکوں چس ہوسی۔ باقی چینل کوں لائک، سبسکرائب تے شیئر ضرور کر گھنو تاکہ اڳوں دے پارٹ مس نہ تھیون۔ فی الحال واسطے ݙیو اجازت، اپݨے سفر تے روانہ تھیندے ہیں۔ کالج ہیں ٹائم بند ہے، چیک کرو ایوری تھنگ، ہر چیز نہیں۔ اساں ہݨ ڈگری کالج دے اندر، جیندے اندر پہنچ ڳئے سے تے ہݨ جلدوں اڳوں دا اپݨا سین ݙیہدوں کیا بݨدے۔ کلوز ہے کیونکہ چھٹیاں تھی ڳئین سردیاں دیاں۔ تاں میں صرف ایویں چھوٹا جیہا اپݨا کم کرݨ آیا وداں۔ ماسٹر صاحب وی موجود ہن، اڳوں سر وی ٻیٹھے ہن، باقی فی الحال واسطے اللہ حافظ۔ ویور، جیڑھا میں کم آیا ہم، او تاں ڳئے تھی تے لیکن میݙے ہیندے مطابق نہیں تھیا۔ لیکن خیر، اے ہے وے میݙے کالج the view, normal جیہاں کالج ہے، بٹ ہیں ٹائم چھٹیاں ہن، ہیندی رونق تساں حالی نہیں وے ݙیکھ سڳدے، کیونکہ ٻال ہی کائنی، جیڑھا ٻال ہوسن ہوندی رونق تہاکوں ݙکھیساں۔ ویور، آرٹس بلاک دے اندر کلرک وغیرہ وی ٻیٹھے ہن، جیڑھے کہ تہاݙے کم وغیرہ کریندے ہن، بٹ میݙا کم نہیں تھیا۔ ہݨ ہن چھٹیاں، میں لیٹ تھی ڳیا، تاں او آہدن جیڑھا میݙا کم ہا نا، میں کوئی سبجیکٹ وغیرہ اپݨے چینج کرواوݨے ہن۔ او آہدن تہاݙا ہݨ جیڑھا کم ہے نا، اے فوراً تھیوݨا رزلٹ توں بعد، بٹ میں تھوڑا جیہا لیٹ تھی ڳیا۔ او آہدن تساں جنوری دے اندر ہوسو، ول تہاݙا کوئی نظام بݨیسوں۔ تے خیر، اے کم وی چلو تھی ڳیا۔ باقی جلدوں اپݨا اڳوں دا کم کریندوں، شہر دی طرف اساں ونڄݨے، اتھوں دا تہاکوں نارمل جیہا وزٹ کریندوں۔ فی الحال واسطے اللہ حافظ۔ ہونہار سکالر شپ۔ باقی ویور، میں آیا وداں مامے نال، موٹر سائیکل چھکیندا پئے تے ہݨ جلدے پیوں اپݨے شہر دی طرف۔ اے ہے ویور ساݙے کالج، کالج چوک، کالج دی جاہ توں مشہور ہے کالج چوک۔ تاں ڈگری کالج ہی تحصیل دا وݙا کالج ہے، یعنی کہ ہک لیڈیز دا ہے۔ تے چیک کرو اے ماحول ہے، تہاکوں پہلے وی کئی دفعہ ݙکھا ڳیا، بٹ اڄ ول انجوائے کرو۔ ہݨ جلدے پیوں، تے ݙیکھو کیا سین بݨدے۔ وزیر اعلیٰ پنجاب محترمہ مریم نواز ریڑھیاں کھلوا تے ݙتی کھڑی ہے۔ ویور، ہیں ٹائم موجود ہے تھانہ سٹی علی پور دے، اتھاں اگر لائسنس بݨواوݨا تے ماما میرا لنگھ ڳئے، میری عمر پوری کائنی، نہیں تاں میں وی بݨواواں۔ خیر، ٹریفک پولیس ہݨ سختی ٻہوں کیتی کھڑی ہے تے لائسنس توں بغیر کم کائنی۔ ہیں واسطے اڄ آئے ودوں لائسنس بݨواوݨ، ہیلمٹ وی گزارے والا چا تے آئے سے، جو وی متاں کوئی اگر وقتی طور تے پکڑ گھنے تاں ول نظام ہوئے پیا۔ باقی رش اڄ ٻہوں ہے شہر دے اندر، پتہ نہیں اے کیا وجہ، ٹریفک پولیس وی ہے، ایوری تھنگ ہے، بٹ رش چیک کرو، ہر بندہ انجوائے کھلم کھلا آندا ویندا پئے۔ باقی خیر، اساں کیا کرݨے ہݨ، پتہ نہیں اڳوں دا اندر دا کیا سین ہے، او کتنے بجے فارغ تھیندے۔ فی الحال واسطے میکوں ݙیو جی اجازت، اللہ حافظ۔ اتھاں دا سارا شور ہی شور ہے۔ چینل کوں لائک، سبسکرائب تے شیئر کر گھنو۔ کیمرہ اڳوں تے ہیں وجہ توں گھدم تاکہ میری آواز کلیئرلی تہاکوں ملے۔ تاں کالج دے بعد ہݨ میں کیا کراں؟ سمجھ نہیں آندی میکوں، پتہ نہیں کوئی مخلوق آندی ویندی پئی ہے۔ باقی اللہ حافظ۔ نکی جئی سڑک ہے، گݙیاں دے نال نال اڄ ول گݙا ہی کھڑی ہے اتھاں، ہیں؟ گݙا نال ذریعہ گلوں۔ گݙا وی اڄ سامان چا تے اتھاں آئی کھڑی ہے، گݙیاں دے نال نال۔ چیک کرو، باقی انجوائے کرو۔ اساں وی کریندے کھڑوں، تساں وی انجوائے کرو۔ نہیں، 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 رستہ۔ سامان لاسی تے ایزی تھیسی۔ چیک کرو، اڄ گݙا سڑک دے ادھ دے وچ ہی کھڑی ہے، او آہدی میں نہیں ہٹدی۔ باقی مریم نواز دے ویور ریڑھیاں لڳیاں پئین ہیں، پوسٹر لا تے ایزی تھئے ٻیٹھن۔ پتہ نہیں ریٹ سستا ہوسی، پتہ کریں تو ݙیہدوں ول کیا سین بݨدے۔ السلام علیکم بھائی صاحب، خیر ہے؟ طبیعت ٹھیک ہے؟ استاد ݙیکھ تے کھلدا کھڑا، میں کہ سلام کروں گا۔ باقی چاچا ٻڈھا ہے، چیک کرو، اپݨا روزگار بݨائی ودے۔ میں اب گݙا تے ہک ریڑھی گھندا، ایہو کم شروع کرے۔ ݙیکھو کتنے بندیاں کوں ہلاک کیتی کھڑی ہے۔ باقی خیر، میں وی ہلاک تھیا کھڑاں۔ فی الحال واسطے ݙیو جی اجازت، اللہ حافظ۔ ویور گݙی والا میکوں سݙیندا کھڑے، ہک منٹ میں تھی گھناں استاد کنوں۔ السلام علیکم۔ ہاں سئیں۔ ٹھیک، اللہ دا کرم۔ تساں ٹھیک ہے؟ اے میں ولاگ بݨیندا، ولاگ۔ زندہ باد ہے، زندہ باد۔ ہاں۔ ویری گڈ، ویری گڈ۔ باقی ہنے کوں آکھ چھوڑا کہ چینل کوں لائک کرو۔ انہیں چینل کوں لائک کرو، سبسکرائب کرو اور بیل آئیکن دے بٹن کوں وی دبا ݙیو۔ دبا ݙیو، باقی ہر نوٹیفکیشن تساں کنے آوے۔ ٹھیک ہے گودا، لو you تھی ڳیا۔ اللہ حافظ۔ باقی ݙیکھو، ایک ساری اتے اگر ویڈیو میری نظر ونڄے، تاں ول چس ہی چس بݨ ویسی۔ اللہ حافظ۔ ویور رش ہی رش ہے، ہیں، back to home but too late. چلو یار، یہ بات ہے۔ تے پئے ہݨ گھر دی طرف۔ چینل کوں لائک، سبسکرائب تے شیئر کر گھنو۔ ول تہاکوں چس ہوسی۔ استاد، السلام علیکم۔ ہاں۔ کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت ٹھیک ہے؟ اللہ کا احسان۔ انہیں کوں آکھو چا چینل کوں لائک کرو۔ ایندے نال دل نال برائی نہ کرو۔ چینل کوں لائک، لائک۔ اچھا، ہاں، چینل کوں لائک کرو۔ سبسکرائب کرو۔ اور کرو۔ سبسکرائب۔ سبسکرائب کرو۔ سبسکرائب۔ ارے یار، تھوڑا کو لاوݨا آوے یار، ایویں لاؤں۔ چلو ٹھیک ہے، ٹھیک ہے۔ باقی اور بھائی جان۔ طرف فی الحال واسطے اللہ حافظ۔ کچا، کچا 6 نمبر۔ پتہ نہیں کچا 6 نمبر کیڑھا ہوئے۔ یار لائک کرو، سبسکرائب کرو، شیئر کرو، ٻیٹھے وے چاہیے یار۔ تھوڑا بریانی کھویساں، چینل کوں لائک کرو، سبسکرائب کرو، شیئر کرو، واللہ وہی تو بریانی کھاوے۔ ویور اندر بݨدا پئے لائسنس دا کم، تھیندا پئے لائسنس دا کم۔ ݙیکھو ول ہݨ واپسی ہے گھر دی طرف، تاں چلدوں گھر، ول ملدوں انشاءاللہ تہاکوں اچھے اچھے ولاگ دے نال۔ فی الحال واسطے اللہ حافظ۔ ویور، مریم نواز حکومت پنجاب کی طرف سے ریڑھی بازار میں ہم پہنچ رہے ہیں۔ تاں جوان مال سٹی پئے۔ ݙیکھو ول۔ السلام علیکم۔ آواز تاں تہاݙی کائنا آندی پئی ہوسی، کیونکہ اوہا ساری آواز۔ اے بند تھی تے آواز خراب۔ چیک کرو ویور، فریش فریش مالٹا چھلے والا تے گاجراں وغیرہ اوکے دی رپورٹ تے۔ استاد جی کیا حال ہے؟ ٹھیک ہے وے؟ کاروبار کیویں ویندا پئے؟ چس بݨی پئی ہے۔ چیک کرو استاد ایوری تھنگ تہاکوں فریش ݙیسی۔ استاد مالٹا ہے یا او ݙوجھی فروٹر ہے؟ مالٹا ہے۔ اچھا۔ باقی ماما سی ٻیا ٹھیک ہے وے؟ طبیعت ٹھیک ہے؟ استاد ہنے کوں ہک کم تاں کر میرا۔ ہک کم تاں کرو میرا۔ ہنے کوں آکھو چاہیے چینل کوں لائک کرو۔ تھوڑا جیہا اچا لو، ایݙو شور ہے نا، ایں وجہ توں۔ انہیں دے چینل کوں لائک کرو، کمنٹ کرو، سبسکرائب کرو۔ سبسکرائب کرو۔ سبسکرائب کرو۔ ہاں۔ تے انہیں کوں مشہور کرو۔ ہاں، باقی کر ݙیو، جیڑھا کوئی دل کرے کر ݙیو۔ میں جوس پی گھناں، تساں پیوݨے تاں استاد کنوں آن گھنائے، پیسے ݙے ݙے۔ اور فائنلی، فائنلی، فائنلی تہاݙا بھرا اپݨے گاؤں دے وچ واپس آ ڳئے۔ تے تہاکوں میݙا منی ٹور آف سٹی دا کیویں لڳے؟ میکوں آپ کوں وی مزہ نہیں آیا ولاگ کریندے ہوئے، بٹ جو وی تھئے اچھا تھئے۔ تاں امید ہے تہاکوں پسند آیا ہوسی۔ تاں السلام علیکم۔ وعلیکم السلام۔ My village childrens, how are you? How are you? دا کہیں نے جواب کائنی؟ I am fine. I am fine. آئی توں ہک آکھیا کہ we are fine، ہم ٹھیک ہیں۔ ہک مدنی توں آکھ، کیا آکھسیں؟ We are fine. We are fine. اے پہلے مولا جٹ والا پٹکا لہا، اے ذرا ٻدھی کھڑی۔ ٻیا فٹ ہے، طبیعت ٹھیک ہے؟ جی ہاں۔ کوئی نواں تازہ، چھٹیاں کیویں گزردیاں پن؟ اچھے گزردے پن۔ چس آندی پئی ہے؟ جی ہاں۔ دھپ انجوائے کریندے ودو؟ جی ہاں۔ جتنی سکول وچ۔ جتنی سکول وچ چس زیادہ آندی ہے۔ تاں یار سکول کھول ݙیو بھلا۔ میری حکومت کنوں اپیل ہے، سکول کھول ݙیون بھلا۔ نہیں۔ باقی ہنیں کوں آکھ چا کہ چینل کوں لائک کرو۔ ایندے چینل کوں لائک کرو، سبسکرائب کرو، شیئر کرو، بیل آئیکن بٹن کوں دباؤ۔ کتھ دے؟ کیڑھے بٹن کوں؟ بیل آئیکن نا، بیل آئیکن دے بٹن کوں۔ ہاں، ہاں، بیل آئیکن دے بٹن کوں۔ باقی خیر، اڄ دا چھوٹا جیہا ولاگ اتھے اینڈ کرنا پیا۔ اگر تہاکوں ولاگ اچھا لڳا ہووے، ایکوں لائک، شیئر تے سبسکرائب ضرور کر تے ویسو، تاکہ اڳلے آوݨ والے ولاگ تہاکوں ہر ویلے ملن۔ تاں باقی فی الحال واسطے ساکوں ݙیو چا اجازت۔ اللہ حافظ۔